دوستو اس ویڈیو میں ہم بات کریں گے کہ لا اور جسٹس میں کیا فرق ہے، یعنی قانون اور انصاف میں بھائی کیا فرق ہوتا ہے۔ تو دوستو سب سے پہلے لا، واٹ از اے لا؟ لا جو ہے نا، قانون، یہ ایک سسٹم ہے۔ کس چیز کا سر؟ رولز کا، ضابطے کا، قاعدے کا۔ اور یہ کون بناتا ہے سر؟ یہ سرکار بناتی ہے، گورنمنٹ بناتی ہے۔ کسی بھی ملک میں جائیں تو وہاں پہ آپ کو اس طرح کے رولز ملتے ہیں تو ان کو بولتے ہیں قانون۔ تو سر یہ قانون کیا کہتا ہے بھائی؟ یہ لوگوں کو بتاتا ہے کہ یہ کام کرنا ہے، یہ کام نہیں کرنا، اور جو اس کی وائلیشن کرتا ہے یعنی قانون کے اوپر عمل نہیں کرتا تو اس کو پھر سزا سنائی جاتی ہے، اس کو فائن پے کرنا پڑتا ہے اور بعض اوقات اس کو جیل میں بھی ڈالا جاتا ہے، ٹھیک ہے نا؟ تو سر اس کا مقصد کیا ہوتا ہے بھائی؟ اس کا مقصد یہ ہوتا ہے تاکہ ایک جو ملک ہے وہاں پہ اسٹیبلٹی ہو، وہاں پہ امن اور شانتی ہو، پیار ہو، لوگ آپس میں نہ لڑیں، اسی لیے قانون کو بنایا جاتا ہے تاکہ لوگوں کے جو رائٹس ہیں ان کو پروٹیکٹ کیا جائے۔ اگر آپ چاہتے ہیں کہ ایک جگہ پہ یا ایک ملک میں کسی بھی علاقے میں اسٹیبلٹی ہو، امن اور شانتی ہو، تو وہاں پہ لا ہونا ضروری ہے۔ اب اس کا ایگزامپل دیکھیں، ٹریفک لا۔ اب ٹریفک لا میں کیا ہوتا ہے کہ بھائی سگنل پہ جب ریڈ کلر ہو جائے تو آپ نے گاڑی روکنی ہے، اگر آپ نہیں روکیں گے تو بھائی آپ کا ایکسیڈنٹ ہو جائے گا۔ اسی طریقے سے بھائی سفر کرتے ہوئے گاڑی میں جب آپ بیٹھیں تو آپ نے سیٹ بیلٹ کا استعمال کرنا ہے، اور اسی طریقے سے حکومت کو آپ نے ٹیکس پے کرنا ہے، کیونکہ حکومت آپ کو ٹیکس کے بدلے میں سروسز دیتی ہے۔ اب یہ کیا ہے یار؟ یہ قانون ہے، ان کے اوپر آپ نے عمل کرنے ہیں، یہ رولز ہیں، یہ ریگولیشنز ہیں، یہ قاعدے ہیں، یہ ضابطے ہیں، ٹھیک ہے؟ اب ہم بات کریں گے واٹ از جسٹس۔ یار انصاف کیا؟ یار انصاف ایک سمپل فلسفی ہے، یہ اخلاقی طور پہ ایک پرنسپل ہے جو یہ کہتا ہے کہ بھائی سب کے ساتھ آپ نے برابر سلوک کرنا ہے۔ کوئی بھی شخص، چاہے اس کا اسٹیٹس کوئی بھی ہو، آپ نے سب کے ساتھ ایک برابر جو ہے نا سلوک کرنا ہے، منصفانہ سلوک کرنا ہے۔ اس میں یہ نہیں دیکھنا آپ نے کہ اگلے بندے کا مذہب کیا ہے، اس کی نسل کیا ہے، اس کا کلر کیا ہے، اس کا جینڈر کیا ہے، اس کا سوشل اسٹیٹس کیا ہے۔ مثال کے طور پر دو لوگ ہیں، انہوں نے ایک ہی قسم کا جرم کیا ہے تو آپ نے دونوں لوگوں کو ایک ہی جیسی سزا دینی ہے۔ یہ نہیں دیکھنا کہ ایک بندہ کالا ہے تو دوسرا بندہ گورا ہے، نہیں، اور یہ بھی نہیں دیکھنا کہ ایک بندہ امیر ہے دوسرا بندہ غریب ہے۔ اسی طریقے سے اگر ایک شخص ہے، اس کے اوپر الزام ہے، تو جب اس کو عدالت میں پیش کیا جائے جج کے سامنے تو اس کو آپ نے پراپر اور بھرپور موقع دینا ہے کہ وہ اپنے ڈیفینس میں، اپنی صفائی میں کچھ کہے، ٹھیک ہے؟ انصاف مطلب ایک اصول، ایک اخلاقی، ایک موریلٹی ہے، ایک ایتھکس ہے جو یہ کہتا ہے کہ بھائی سب کے ساتھ آپ نے برابر سلوک کرنا ہے، ٹھیک ہے؟ اور ہم چاہتے ہیں کہ سب کے ساتھ انصاف ہو، جسٹس ہو، تاکہ کسی کو کوئی یعنی نقصان نہ ہو، سب کے ساتھ ایک ہی آپ نے ٹریٹمنٹ کرنی ہے۔ اب قانون اور جسٹس میں کیا ریلیشن شپ ہے؟ یہ بڑی اہم چیز ہے دوستو۔ بعض اوقات کیا ہوتا ہے کہ انصاف جو ہے نا ایک منزل ہے، اور اس منزل تک پہنچنے کے لیے ہم لا یعنی قانون کا سہارا لیتے ہیں۔ یعنی آپ کو انصاف چاہیے تو آپ نے قانون کا استعمال کرنا ہے، ٹھیک ہے؟ تو کہنے کا مطلب ہے یہ جو جسٹس ہے یہ تبھی آپ کو ملتی ہے جب آپ کے ملک میں قانون ہوتا ہے، یعنی قانون ایک وہ راستہ ہے جس کے اوپر چل کے آپ انصاف تک یعنی جسٹس تک پہنچ سکتے ہیں، ٹھیک ہے؟ لیکن بھائی کبھی کبھار قانون جو ہے نا اس کے ذریعے آپ کو انصاف نہیں ملتا۔ کچھ اس طرح کے بھی قانون ہوتے ہیں جس کے ذریعے آپ کے ساتھ زیادتی ہوتی ہے، آپ کے ساتھ انجسٹس ہوتی ہے، آپ کے ساتھ ظلم ہوتا ہے۔ کیسے؟ میں اس کو آپ کو ایک ایگزامپل دیتا ہوں۔ دیکھیں، ایک خاتون تھی روزا پارکس، یہ بلیک وومن تھی، یہ سیاہ فام ایک خاتون تھی امریکہ میں 1954 میں۔ ایک دفعہ وہ بس میں ٹریول کرتی ہے تو بس میں کیا ہوتا ہے کہ ایک شخص آتا ہے جو گورا ہوتا ہے، وہ کہتا ہے کہ یہ میری سیٹ ہے، یہاں سے اٹھو، یہاں پہ میں نے بیٹھنا ہے۔ وہ کہتی ہے بھائی کیوں، میں یہاں پہ کیوں نہ بیٹھوں؟ تو جناب اس کو بتایا جاتا ہے کہ یہاں کا قانون ہے امریکہ کا کہ جناب گورے اور کالے لوگوں کی الگ الگ سیٹیں ہوتی ہیں بسوں میں، اور اگر ایک بلیک شخص کسی سیٹ پہ بیٹھا ہے اور باقی ساری سیٹیں فل ہو چکی ہیں تو گورا بندہ آئے گا تو اس کو آپ نے یہ سیٹ دینی ہے۔ یہ قانون تھا امریکہ میں، اس کو جم کرو لاز بھی کہا جاتا ہے یا بس سیگریگیشن لاز بھی کہتے ہیں۔ اب یہ بات جو ہے نا روزا پارک کو سمجھ نہیں آئی اور اس نے انکار کر دیا کہ بھائی میں تو نہیں اٹھوں گی،
क्या हो गया, मैं काली हुई तो क्या हो गया भाई, मैं भी इंसानों में क्यों नहीं बैठ सकती। अब मुझे ये बताएं, ये कानून आपको अनफेयर लग रहा है ना, ये इससे इंसाफ तो नहीं हो रहा ना भाई, ये कौन सा कानून है। अगला बंदा उसका कलर कोई भी हो, उससे क्या फ़र्क पड़ता है, तो वो इंसान ना। खैर, क्योंकि रोज़ा पार्क ने इनकार कर दिया अपनी सीट देने से और कानून के मुताबिक ये जुर्म था, तो पुलिस ने उसको गिरफ़्तार कर लिया और लोगों ने फिर उसके हक़ में प्रोटेस्ट किया और ये मामला जाके सुप्रीम कोर्ट पहुंचा अमेरिका की, और वहाँ पे अदालत ने फिर फैसला दिया कि भाई ये जो कानून है बस वाला, कि काले और गोरों की अलग अलग सीटें हैं और अगर सारी सीटें फुल हो जाएं तो काले ने अपनी सीट देनी है गोरे बंदे को, ये कानून गैर आईनी है और ये इंसाफ के खिलाफ है। तो हमें अब क्या पता चला कि बाज़ औक़ात कुछ कानून लीगल होते हैं, यानी वो बिल्कुल ठीक बने होते हैं, लेकिन उससे इंसाफ नहीं मिल सकता, ठीक है, यानी वो फिर भी अनजस्ट होते हैं। यह आपने जहन में रखना है कि कानून एक लीगल भी है, ठीक भी है हर लिहाज से, लेकिन फिर भी इंसाफ नहीं मिल रहा, तो वो अनजस्ट लॉ कहलाएगा। इसी तरीके से एक और केस लॉ देखें, ब्राउन वर्सेस बोर्ड ऑफ एजुकेशन अमेरिका 1954। भाई उस ज़माने में भी एक कानून था कि काले और गोरे बच्चों के अलग अलग स्कूल हुआ करते थे, यानी ब्लैक बच्चे जो है ना वो ब्लैक स्कूल्स में जाया करते थे और गोरे वाइट चिल्ड्रन जो थे ना वो वाइट स्कूल्स में जाया करते थे, ठीक है, इसको बोलते थे स्कूल सेग्रीगेशन लॉस। अब होता क्या है कि ये जो ब्लैक स्कूल थे ना जहाँ पे काले बच्चे पढ़ते थे जिनका कलर ब्लैक था, वो ज़रा अच्छी कंडीशन में नहीं थे और वो पुराने थे, वहाँ पे फर्नीचर डेस्क वगैरह भी फटी यानी कि कमज़ोर थी, टूटी हुई थी और किताबें भी नहीं होती थी। और जो गोरे बच्चों के स्कूल थे ना वो बड़े अच्छे थे, क्लासरूम बहुत बड़े बड़े, किताबें बहुत ज़्यादा हुआ करती थी और बड़ी सफाई हुआ करती थी, यानी हर लिहाज से वो स्कूल ब्लैक स्कूल से बेहतर होते थे। तो अब मुझे बताओ ये क्या जस्टिस है? नहीं, ये जस्टिस नहीं है। खैर आगे क्या होता है कि एक छोटी सी प्यारी सी ब्लैक कलर की बच्ची जिसका नाम था लिंडा ब्राउन, वो क्या करती है कि वो अपने घर के करीब एक वाइट स्कूल में एडमिशन लेने जाती है, लेकिन वहाँ के स्कूल वाले उसको मना कर देते हैं कि भाई बेटा आप ब्लैक कलर के हो, आप यहाँ पे एडमिशन नहीं ले सकते। इस बात के उसकी फैमिली ने क्या किया, अदालत का रुख किया और अदालत में केस फाइल किया और अदालत को कहा कि सारी ये जुल्म है, ये ज़्यादती है, ये कौन सा कानून है, मेरी बच्ची का ब्लैक कलर हो गया तो इसमें क्या मसला है, लेकिन क्या तालीम तो सबके लिए होती है ना, तो ये तो इंसाफ नहीं है। खैर आगे चल के 1954 में सुप्रीम कोर्ट ने फैसला दिया कि भाई ये जो सेपरेट स्कूल है ना ब्लैक और वाइट चिल्ड्रन के हवाले से, ये बिल्कुल ज़्यादती है, ये बिल्कुल जुल्म है, ये कानून ही अनजस्ट है, इसमें इंसाफ है नहीं, ये कानून जो है ना इस कानून से इंसाफ नहीं मिल सकता। तो उन्होंने भी ये स्कूल सेग्रीगेशन का जो कानून था इसको ख़त्म कर दिया एंड उसके बाद जनाब अब ब्लैक एंड वाइट चिल्ड्रन किसी भी स्कूल में एडमिशन ले सकते थे। अब सब स्कूल जो है ना सबके लिए ओपन थे, कोई ब्लैक कोई वाइट स्कूल नहीं रहा। अब इससे हमें क्या पता चला कि कानून क्या था कि ब्लैक और वाइट स्कूल अलग अलग होंगे बच्चों के, ठीक है, लेकिन जस्टिस क्या है कि हर एक बच्चा डिजर्व करता है सेम किस्म की एजुकेशन, ताकि उसका कलर कोई भी हो, स्किन का कोई फ़र्क नहीं पड़ता, ये है इंसाफ। तो इसीलिए दोस्तों मार्टिन लूथर किंग ने कहा था एन अनजस्ट लॉ इज़ नॉट लॉ एट ऑल, यानी ऐसा कानून जिसमें आपको इंसाफ ना मिले वो कानून ही नहीं है, आपने उसको कानून ही नहीं समझना। तो दोस्तों अब आप लोगों को समझ आ गया कि कानून और इंसाफ में क्या फ़र्क होता है, और ये ज़रूरी नहीं है कि हर कानून से आपको इंसाफ मिले। कुछ इस तरह के भी कानून होते हैं जो लीगल होते हैं, जो सरकार ने बिल्कुल सही तरीके से बनाए होते हैं, लेकिन आवाम को उससे इंसाफ नहीं मिलता, और कुछ कानून ऐसे होते हैं जिससे आवाम को इंसाफ मिलता है। तो दोस्तों ये थी हमारी वीडियो, अपना ख्याल रखें, अल्लाह हाफिज़।